واش حبينا احنا؟ حبينا حياتنا كاع ما نصلوش من بعد نموتوا ساجدين. واش حبينا؟ حبينا حياتنا كامل وحنا في الفجور ومن بعد نموتوا لا اله الا الله، ومن بعد نموتوا. الموت تموت كيفاش تربيت، كيفاش عشت انت، كيفاش عشت. كاين ناس ماتوا يكفروا بالله، ماتوا يسبوا. كاين ناس جلس في بيته وهو يتفرج نساء عاريات كاسيات موسيقى خمور على الطاولات، ومات وهو ينظر الى التلفاز. كاين ناس يدير السماعات في ودنه ويمشي ويسمع في الغناء، غناء ماجن، نسأل الله السلامة والعافية، وهو يسمع على طول حياته هذه، رايح جاي قاعد في مكان في الحومة كذا ويسمع. حبس قلبه، مازال ملك الموت جاء وراح، الدار روحه وراح، الغناء مازالوا داخل هنا، مازال له نفس السماعات، نسأل الله السلامة والعافية. كاين ناس نعرفهم أنا شخصيا ونصحتهم والله الذي لا إله غيره، وقلت له شوف هذه الشمة غير حبسها خير من اللي تموت بها، والله مات وهي في عنده هنا مات. يعني تخيل، نسأل الله يعافيني ويعافيكم، ونسأل الله يعفو عن جميع الناس حتى اللي ماتوا، نسأل الله يعفو عنهم. بصح مصيبة، مصيبة كيف تموت؟ هل كنت من أهل العبادة؟ تموت شحال.